اڄ ٻہوں ہی خوشی دی ݙیہاڑ ہے کہ اللہ پاک نے ساݙی سݨی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو میرے پچھوں سامان لڳا پیا ہے۔ پیمپر، سرف سپریم 10 روپے۔ نواں ہی لاوݨا ہووے نا، پہلے سے۔ اے کاشف بھائی دا اے سی خراب تھی ڳیا ہئی۔ ایندے سرکٹ چینج تھیوݨ ڳئے ہن۔ سرکٹ وہیں چینج تھی کے آ ڳئے ہن تے کاریگر پہلے ہک انسٹال کر ڳیا، ہک سرکٹ لا ڳیا ہئی۔ چیک کریندے پئے، چلدا نہیں پیا۔ یار ویڈیو بݨائی پر بھاویں ناکامی۔ نہ نہ، اے جیڑھا بݨاوݨ آیا، او کاشف بھائی دا دوست ہی ہے۔ پہلے آؤٹ ڈور کوں ݙیہدے پئے ہن، ول انڈور کوں ݙیکھسن۔ حالی انڈور والے پاسے ڳئے کائنی۔ اے سی نہیں بݨدا، پارلیمنٹ دا اجلاس تھیندا پیا۔ او ودے تھے ویڈیو بݨایا۔ اے کم تاں سکھ ڳئے ہیں۔ سکھیندے ہے نا میرے کوں۔ انورٹر منورٹر۔ اتھاں آوݨ والا دور ہی نا ایندا ہے۔ اچھا، اتھاں انورٹر کائنی؟ آندے پئے ہن۔ سب توں پہلے ساریاں کوں رمضان مبارک۔ 1.5، 2 ٹن والے۔ اوئے، اے کیکوں گھدی ودے ہیں؟ ادو۔ ادو، اے کون ہے؟ ہانیہ کوں گھدی ودے ہیں؟ اچھا۔ آئی لڳدے ادو توں ہانیہ دا اے سی بݨویندا ہے، وے نا؟ بݨوینا یا بھاویں بھڑوینا ہے؟ بݨویسی ادو۔ آخر کوئی چیز، کوئی چیز، کوئی چیز وہ ٹائم لڳدا ہے۔ گھر ونڄ، ونڄ، ونڄ۔ ہاں۔ تہاکوں ایندی بیماری کیا لڳدی پئی ہے؟ کیا فالٹ؟ سبو کو پین ہولڈر چا وا یار۔ پین ہولڈر چا وا، بلب لینے اندروں۔ ہاں۔ ٹرپ کر کے بند تھیا۔ استاد صاحب ہݨ سیڑھی اپݨی چائی ودے ہن۔ سیڑھی تاں اساں ݙکھائی نہیں۔ یہاں سب چلتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارشد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ کاشف بھائی دا اے سی خراب ہئی، اے ݙیہدے پئے سو تساں، انڈور کھلیا کھڑے، ایکوں چیک کیتے نے تے ہݨ ڳئے ہن ٻاہروں آؤٹ ڈور کوں ݙیکھݨ۔ آؤٹ ڈور وچ ݙیہدن، آؤٹ ڈور وچ فالٹ ہے یا انڈور وچ فالٹ ہے۔ کاریگر ٻاہروں چیک کریندا ودے، چیک کر کے آندے، ول اندروں چیک کریندے۔ ایندا مسئلہ ہئی نا سرکٹ دا، چلدا نہیں پیا، کمپریسر ہی آن نہیں تھیندا پیا۔ تے جنہیں جنہیں ساݙے چینل کوں حال تک سبسکرائب نہیں کیتا، او جلدی سے سبسکرائب کر گھنو۔ بس شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ اے ہانیہ ٻیٹھی ہے تھئی، کھیݙدی ٻیٹھی ہے۔ ہانیہ کاشف۔ آ ڳئے ہو ساجی؟ مرضی ہے تہاݙی۔ انتظار ٻیٹھا ہویا ہے۔ تہاݙی انتظار ہے۔ یار، مرضی ہے۔ ڳالھ ہے کہ تساں جیڑھی ڳالھ تساں کوں انکار کیتا نا، اساں تاں ولا اوہو کم ہی کرݨا ہئی۔ ارشد۔ ہاں۔ ہک توں ولاگ ٻیا بݨا۔ اے جیڑھے پراپرٹی، جیڑھے پلاٹ ملاٹ نہیں وکاؤ۔ انہاں دا وی توں ولاگ بݨا۔ فلاݨی جگہ پلاٹ پئے، مالک کوں مل۔ اوندا نمبر شو کر۔ دنیا دے ساݙے کولوں پلاٹ گھنسی کون؟ ایندے کولوں نہ گھنسن، ڳالھ او لکھی پئی۔ نمبر شو کروا بندے ویڈیو۔ اے لالے ہوݨی ٻاہروں چیک کرن، کاریگر صاحب ہوݨی آؤٹ ڈور کوں چیک کرن، ہݨ انڈور کوں ݙیہدے پئن۔ انشاءاللہ ول اے سی چلدا پیا ٻیا۔ ٹھڈی ہوا لویندے تے ٹھڈی ہوا تھوڑی شاپر چیندے، اساں واپسی گھر دو۔ اگر نہ چلے تو ول۔ سر، یہ تھی سڳدا نہ چلے۔ کاشف بھائی کمرے کوں بڑا پیارا بݨائی کھڑا ہے۔ دل خوش تھی ویندے کمرے چ ٻہہ کے۔ تے پکھا لہاوے، آئی اتلا پکھا لہا ݙیوے، بس۔ پکھے دے بڑے فائدے ہیں۔ اے سی نہیں چلدا، پکھا چلا ݙیو۔ اے کیا چیز ہے؟ بھالو ہے، تلے والا بھالو ہے۔ تلے والا کیا ہے؟ تلے والا۔ تھلے والا طوطا ہے، اتے والا۔ اتے والا بھالو ہے، ہیں؟ اچھا یار، اے ادو پتہ کیا ہے وے؟ اے وے کوئی کملا ݙیندا بھلیندا نہیں۔ ہݨ ویڈیو کوں ݙیکھݨ آئے، اتے میرے منہ دے اتے آ لڳے۔ چل ڳئے۔ ماشاءاللہ، اے سی چل ڳئے سئیں، حالی ٹھڈی ہوا تاں کائنی آندی پئی، حالی خالی پکھے دی ہوا آندی پئی ہے۔ ہم، کیا ہے؟ آسی، آسی، ہݨ ٹھڈی ہوا۔ کیونکہ کمپریسر 5 منٹ بعد آن تھیندے نا۔ یہ کتا ہے۔ ہانیہ طوطے نال تھیݙدی ٻیٹھی ہے۔ 5 منٹ چلݨ توں بعد سئیں تے ایرر آ ڳیا E7۔ ہݨ سئیں استاد کوں کال مارو، متݨ کوں فوٹو ہووے اوندے کولوں۔ ایندی ہک تار ہی غلط لڳی پئی ہوئی نا۔ ہک ہی غلط۔ اے کائنا چلسی۔ کائنا چلسی۔ ملاؤ، نمبر ملاؤ۔ نمبر ملاؤ۔ لیکن ہک میں ڳالھ ݙسو، اے جیڑھا نا گرپ ٻئی جگہ لڳا، ٻئی جگہ نہیں لڳ سڳدی، نہیں لڳ سڳدی۔ او تاں نہیں لڳ سڳدی۔ گرپ تاں میل دی ہوندی ہے۔ آپ کیا ہے، آپ کیا ہے؟ اے گھڑی خراب ہے۔ ارے آن کیا نہیں؟ آن کیا نہیں، تلو ہلدی کیوں کھڑی ول؟ او تلو، بیماری ہے۔ میں کہ ٹائم حالی تک ایہو ٹائم تھئے۔ گھڑی خراب ہے۔ خراب نہیں۔ ہاں۔ او، بند تھی ڳئی ہے۔ تلو کیوں ہلدا کھڑے ول؟ ادھر چلدا کھڑے، جو تاں پتہ کھڑا۔ تاں پتہ کھڑے۔ صبح بھائی، ایکوں پکڑا۔ نواں جی پی ایس آ ڳئے، روڈ ݙکھیندا پئے، نال گݙی ݙکھیندا پئے۔ بس، اے ٹھیک ہے، ہݨ سوہݨا لڳدا کھڑے۔ نومی بھائی، ہݨ کال بابا، سوہݨا، سوہݨا۔ اللہ کھڑے وے۔ چھوڑ، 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 چھوڑ۔ والا سی دے ہی سی۔ ہݨ سوہݨا لڳدا پئے۔ اے دل دا دے۔ گھڑی خراب ہے، میکوں سمجھ نہیں آئی، ہلدا کھڑے۔ چاہندی سی ڳالھ کوئی نہ۔ پچھو تصویر ہے تے ٹھیک ہے۔ تصویر کیا ہے؟ بس اور زیادہ ہی بس نہیں چڑھاندے۔ نتن والو کمپنی والے آون۔ ہاں، وہ آسن بقایا۔ استاد نوید، استاد نوید کوں سمجھ کیا نہیں آوݨی۔ استاد نوید، شاید استاد استاد ہوندے۔ نہیں، استاد استاد ہے، لیکن استاد ہوندے، اے تے ہݨ آیا آندا پئے۔ نعمان کا کیا حال ہے؟ جی ہاں، میں تاں ٹھیک ہاں، تساں ٹھیک ہے؟ او اپݨا فائنلی سئیں۔ نواں ہی لاوݨا ہووے نا، پہلے سے۔ اے سی ساݙا سٹارٹ تھی ڳیا ہے۔ مسئلہ انڈور وچ ہی آئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کولنگ آوݨ پئی ڳئی ہے، سوہݨی سوہݨی، ٹھڈی ٹھڈی۔ نیندر آسی ول۔ چس آ جی، کولنگ دی چس آندی پئی ہے۔ اے سی دی مٹی دی خوشبو آندی پئی ہے جو۔ میں ہک انہیں گھر ڳیا، سعودی نے ڈاکٹر۔ تے انہاں تلے ودا میں تے خوشبو آئی۔ اچھا۔ میں حیران تھیا، میں کہ بھئی اے کیڑھی بلا لڳی پئی ہے، ݙیکھاں تاں سہی۔ اور میں پاکستانی گودا میرے نال، انہاں کولوں پچھے وی، میں کہ کیا لائی؟ وہ کہ دخان لائی پئے۔ دخان۔ تاں ملدی ہے نا، اے جیڑھی خوشبو آ ملدی ہے، مطلب جی اساں انگارے بکھیندے ہیں نا۔ زبان، دخان۔ اوکوں تھوڑا جیہا دکھیندے ہن، ولوں جے تاں خوشبو ویندی پئی نا، جیویں دھواں ہوندے، دھواں دا دھواں بس ہلکا جیہا، ٻہوں خوشبو ہوندی۔ ہݨ ذرا جئی آلس دے پچھوں یعنی کہ توں تاں کھڑیا ویدا ہے، آلس نہیں وی کیتی، اگر اوکوں کال کیتے تاں کم تھی ڳیا نا۔ پہلے یہ کہ میں کاشف کول رابطہ کرو۔ صحیح ڳالھ۔ رات ول استاد اتنا کو نہیں ݙسایا جو ہݨ میں کوئی فوٹو بھیج ݙیواں۔ کیونکہ کنیکشن دا رولا ہے۔ ٹھیک ہے نا، چلو۔ کل عامر کوں ساݙی گھنی۔ ہاں۔ میں رات سارا۔ پیچ ݙے توں آؤٹ ڈور دے کور لا۔ ایندا پیچ ݙے۔ پیچ ایندا ہے۔ اوئے پچھوں ہانیہ ٻیٹھی ہے، میں کہ پتہ نہیں کون ہے۔ میں تاں ٹیک لڳدا پیا میں پچھوں۔ ہانیہ پڑھدی پئی ہے، واہ بھئی واہ، ہانیہ۔ ہانیہ۔ پڑھدی پئی ہے۔ اللہ کے مار ایک ہوئی رکھی۔ کہہ دائی پٹھا چلی پڑی ہانیہ۔ ہک۔ اے پٹھا پڑھدی۔ پڑھ ہک۔ جیویں ہک بندہ اخبار پڑھدا ٻیٹھا ہئی، تے اخبار کوں جھلی ٻیٹھا ہئی پٹھا۔ اوہو، ݙو بندے ٹرک تلے آ کے مر ڳئے۔ ہاں۔ نام دا تو کہ اخبار کوں سدھا پکڑ، ٹول دے اتے بندے ݙو ٻیٹھن تے ٹرک دی ٹول تے ٻیٹھن، ٹول دے تلے وڑی پئے۔ اوں آکھیا یار، میں سویر تے تیکوں ݙیہدا ٻیٹھاں، توں اخبار پٹھا پڑھدا۔ میں پڑھدا ٻیٹھا تے میں پڑھدا ٻیٹھا۔ ہاں۔ توں پڑھ کے ݙکھا۔ ونڄ وے۔ بندر پکڑݨی پوسی، بندر۔ تو ساجد بھائی کیا کم کرݨا کھڑے بیٹھے؟ بھائی جان، اپݨا کم او ہے جیڑھا پہلے ہے، تو پتہ ہے نا۔ بجلی والا۔ اساں آل راؤنڈر ہے، او سارے جیڑھا جینوئن کم ہے، تو پتہ سی۔ کوئی کم ہک ہووے تو پتہ ہووے۔ ہاں، تو پتہ ہووے۔ پلمبر، الیکٹریشن۔ موبائل دا کم تے چھوٹا بھرا کریندا۔ جی ہاں، او چھوٹا بھرا ہوتا پلاٹ تے۔ اساں آل راؤنڈر ہے نا۔ پلمبری دا کم، سباک۔ بھائی جان، کم کوئی ہوئے، الحمدللہ سارا کر گھندے ہیں۔ صحیح ہے۔ اچھا ہے، اچھا ہے، ترقی کرے تو یار۔ مولوی صاحب، تساں ٻاہروں ݙیکھݨ ڳئے ہوئے، کولنگ چیک کرݨ ڳئے ہوئے؟ اچھا، اچھا۔ کاشف بھائی دا اے سی لڳے بند۔ ہݨ مٹھائی کون کھویسی؟ کاشف بھائی کھویسی؟ مٹھائی افطاری دے ٹائم۔ کھویسو صحیح۔ کھویسو۔ مٹھائی عامر بھائی، افطاری دے ٹائم کوں۔ تساں چلے ویسو، اساں کھا گھنسوں۔ تساں کھادی، اساں کھادی، ہک ڳالھ ہے۔ جی ہاں۔ لیکن آسی تو سارے منہ فلٹر۔ صبر کرو۔ Filter, filter. نہ، نہ، شام کوں فلٹر کھا رہے۔ سبحان فلٹر کھا رہے۔ جالیاں، جالیاں۔ آؤ کوئی فلٹر آ۔ ہانیہ پڑھ کے تے ہݨ چھٹی the time تھی ڳیا، ہانیہ ونڄ اٹھی۔ چلا، اساں لاؤ۔ کاشف بھائی دا اے سی بݨا کے کاریگر چلا ڳیا اپݨی دکان تے۔ تے اساں چلو میں کہیا چھٹی ہے ذرا نا، بیرنگ وغیرہ قلم کراوݨے، بیرنگ قلم کرا گھنوں۔ ٻیر دی قلم گھنݨ ویندے پئے، ٻیر او ٻیر ہے، ٻیر وݙا سارا ٻیر ہوندے سیب دی طرح ہے، یعنی کہ سیب جیڑھا نہ ہوسی تھوڑا جیہا چھوٹا ہوسی، لیکن اوندے وچ ککڑ ذرا ہی کائنی ہوندی بالکل ہی۔ او ہک بندے کنوں ٻیر کھڑی تھئی، اوندیاں قلماں گھنے ہیں۔ تے صرف قلماں ہی گھنسوں اوندے کول، کیونکہ بندہ سارے کول قلم کرݨ والا ہے پیا، قلم خود ہی کریسوں۔ قلماں وغیرہ گھنݨے ہن، ستاں پہنچ ڳئے، ٻیر دے قلماں گھنݨے، اے ٻیری ہن۔ اے والی ٻیر، او ٻیر، او ٻیر، تقریباً چار پنج ٻیریاں ہن۔ ٻیر دا چشمہ تے مالٹے دا چشمہ گھنݨا ہے۔ اے مالٹے دے کیتے تے چلو ڳئے تاں ودے تے چلو میں کہ چنڳی نسل دا مالٹا ہی پچھ گھنے اگر کتھائیں کھڑے تاں۔ اور بندے کنے پچھے سے اوں ݙسے ہوا کہ بھئی چنڳی نسل دا ہک مالٹا کھڑے ہک جگہ تے۔ ول اڳوں ڳئے، او مالٹے دی چشم وی گھدی سے، او بندہ واقف ہے اپݨا۔ اوندے کولوں چشم گھدی سے مالٹے دی تے ٻیر دے گھن کے ہݨ وینے انہاں کوں ولا قلم کروینے ہیں۔ اڄ ٻہوں ہی خوشی دی ݙیہاڑ ہے کہ اللہ پاک نے ساݙی سݨی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو میرے پچھوں سامان لڳا پیا ہے۔ ݙیہدے پئے سارا۔ اے یکا جیڑھا نا ساکوں این آر ایس پی اے اوندے طرفوں ملے، حکومت نے ݙتے، فری ݙتے، بالکل ہی کوئی پیسے کائنی گھدے۔ 70,000 دا سامان بݨا کے ݙتے نے، لکھے نے تہاکوں کیا کیا ݙتے نے۔ سب توں پہلے پہلے ویسی پیمپر، سرف سپریم 10 روپے والا، fair lovely, every day, fair lovely 10 روپے والی، ول اوندے نال وی سئیں ہلدی پاؤڈر، ہلدی پاؤڈر توں بعد ایوے قورمہ، قورمے دے بعد ایوے سندھی بریانی، سندھی بریانی دے بعد ایوے کڑھائی گوشت، کڑھائی گوشت دے بعد ول نال ایوے کالی مرچ۔ تلے ہیوے پاپڑ، ترے گتے پاپڑ دے ݙتے نے، 10 روپے والے تریہے۔ سلانٹی تے ݙو ٻئے ہن۔ نال سموپر بسکٹ ݙتے نے، لیمن بسکٹ ݙتے نے، نال کڑھائی گوشت دا ڈبہ، سندھی بریانی تے قورمہ۔ ول نال ݙندیاں دی ٹیوب۔ اے آلی وے پینٹین شیمپو، اے آلی سن سلک، اے آلی لائف بوائے۔ نال ݙتے نے چاہ دی پتی، چھوٹا ڈبہ 20 روپے والا، اے وݙا ڈبہ ݙتے نے، اے کتنے والا ہے؟ اے 125 روپے والا۔ نال ݙتے نے ولا ماچس، ماچس توں بعد اے دال ہے، پتہ نہیں دال دا میکوں ناں نہیں آندا، دال مونگ ہے تقریباً۔ ثابت مسر ہے، ڈلی ہے تقریباً۔ اے آلے چنے سفید، اے چینی ݙتی ہے نے، چینی توں بعد اے دال مسر، اے چاول ٹوٹا، چاول ٹوٹے توں بعد ایوے اے ہے اٹے دا گٹو، ٻیا ہیوے نال اے سپریم صابن ہے تقریباً برتنے والا۔ اے وݙا صابن ہے کپڑے دھوݨ والا۔ اے ریکس بار ہیوے کچن بار ہے جیکوں آہدے ہیں اساں ریکس بار۔ ایندے والا اپݨا برتنے والا۔ اے ݙو پیٹیاں زید گھیو۔ ول اوندے نال کالے چنے، کالے چنے دے بعد دال چنا، دال چنا دے بعد دال مونگی، دال مونگی دے بعد ثابت چاول، چنڳا چاول جیڑھا ہے۔ اے ہیوے آیوڈین نمک، اے ہیوے کالی مرچ ادھ پا آلی، اے نال ݙتے نے نمک دا بنڈل، برائٹ سرف، سرف ایکسل 10 روپے آلا تے برائٹ 10 روپے آلا۔ اے ہے صابن دی ٹکی۔ اے فیملی پیک بݨیا ہے۔ ول نال نوڈل، نوڈل توں بعد ولا اے ݙتے نے، اے وی صابن ہے، اے لائف بوائے صابن، اے کریم، اے وائٹل چاہ، اے لائف بوائے شیمپو تے اے اپݨا لال مرچ چھوٹی پیکنگ۔ ٻہوں خوشی تھئی ہے جو اللہ پاک نے ساݙی سݨی ہے، مفت سامان ملے۔ تے اتھائیں ایں ویڈیو دا اینڈ کرینے۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔